جو درياء. توهان جو جيڪڏهن هتي ڳالهيون ٻڌم نه ته سج ئي لهي ويندو. مون کي لڳي ٿو ته توهان ۾ نبيرو ئي ڪونه ٿيندو. ان ڪري مان چوان ٿو ته ٻئي ڄڻا اوطاق تي اچو ته ڀلي سائين تي هٿ رکرائي توهان ٻنهي ۾ ڳالهيون ڪرائجن. سڄي خبر پئجي ويندي ته سچ ڇا آهي ۽ ڪوڙ ڇا آهي. اڪبر خان، ڀلي سائين کي وچ تي رکڻ ڪا سٺي ڳالهه ناهي. تون هروڀرو اچي هن لومڙي جي چوڻ تي لڳو آهين. اهو تنهنجي ڪري سر وڃائيندو. بابا سائين هي ٽڪر جو ڪا ڪوڙ ٿو ڳالهائي. مان انهيء جي لاء قسم کڻڻ لاء تيار آهيان. ٻڌ نواب، جيڪڏهن چاڙهو ڪوڙو آهي نه، توهان ڀلي سائين تي هٿ رکي اهو ٻڌائيندو ته توهان ملوڪ کي 12 لک رپيا جڳهه جا ڏنا آهن؟ ٻڌاء، چئو. اڪبر خان، نه مان قسم کڻندس، نه قسم وٺندس. باقي زباني آئون چوان ٿو ته ملوڪ کي مون 12 لک رپيا ڏئي اها زمين ورتي آ. ڪوڙو آهين تون، ڪوڙو. تنهنجي زبان تي اسين اعتبار ڪنداسين؟ ڪوڙو ڪنهن جا. باقي آئون پنهنجي زباني چوان ٿو ته ملوڪ کي 12 لک ڏئي مون اها جڳهه ورتي آ. نواب منهنجي ڳالهه تون هاڻي ڪن کولي ٻڌي ڇڏ. هاڻي انهي جڳهه جو قبضو جاڙو نه پر هي اڪبر خان ڇڏائيندو اڪبر خان. هل اڪبر خان، آئون ڪوڙو ئي سهي، ڏسان ٿا تنهنجو جاڙو خان ڪيئن ٿو جڳهه ۾ اچي. هل ٻڌ، جيڪڏهن تو ان جڳهه ۾ ماڻهو ويهاريا آهن، انهن جا لاش ملندئي توکي اتان، لاش. اڪبر خان، جڳهه جو هاڻ ڏسان ڪيئن ٿا قبضو ڇڏايو اٿئي مون کان. هاڻ آئون قبضو ڪيو اٿم نه، ڪونه ڇڏيندومانء. جيڪو ڪرڻو اٿئي ڪري ڇڏجو. تون ان جاڙي، ان روشن ۽ ان ڦوٽي پويان لڳو آهين، جو تنهنجو سر وڃائيندا. هه. مان وڪيل سان ملي سڄو ڪم ٺاهي آيو آهيان. سڀاڻي اسان هلي ڪورٽ ۾ نڪاح ڪنداسين. پڪ سان؟ سڀاڻي اسان جو نڪاح ڪورٽ ۾ ٿي ويندو؟ ها دادلي، سڀاڻي اسان جو نڪاح ٿي ويندو. ان کان پوء مان وڏو ڪاڄ ڪندس. دوست، يار، سنگت، ساٿ سڀ گهرائيندس ۽ مان پنهنجي شاديء جا ڪارڊ سلطان وارن ڏانهن موڪليندس. سلطان وارن کي جي خبر پئي نه ته هو هتي اچي ويندا ۽ اچي اسان لاء مسئلو ڪندا. اسان جو نڪاح ٿي ته پوء هو ڪجهه به ڪونه ڪندا. دلبر، ڀلا بابا جي ڪا خبر پئي؟ جيڪو منهنجو اندازو آهي ته تنهنجو ڀاء ۽ تنهنجو پيء سلطان وارن وٽ قيد آهن. ڇا تون انهن کي ڇڏائڻ جي ڪوشش نه ڪندين؟ پهريان هي مسئلو ٿو حل ڪري وٺان، پوء تنهنجي ڀاء ۽ بابا کي ڇڏائي وٺندس. سلطان وارا وڏا ظالم آهن. جيڪڏهن انهن کي خبر پئي نه ته تنهنجو ۽ منهنجو نڪاح ٿي ويو آ ته هو بابا ۽ ادا کي ماري ڇڏيندا. هو ائين اجايو ڌمڪيون ڏيندا. باقي ماڻهو مارڻ ايڏو سولو ناهي. وري به بابا ۽ ادا جي توکي پارت آ دلبر. تون ڪو به فڪر نه ڪر دادلي. انهن کي ڇڏائي اچڻ منهنجو ذمو آهي. بانو بيگم، تو ته مون کي چيو مان توکي ٻن ڏينهن ۾ هتان تڙي ڪڍندس، ڏس مان ته وري هتي آهيان. تون اڪبر جي دادلي آهين، پوء توکي هتان ڪيئن نڪرڻو پوندو؟ نڪرڻو ته مون کي پوندو. اهو جڏهن تو سوچي به ڇڏيو آ ته پوء هتان ڪڏهن نڪرندينء؟ تو مٿان بار ناهيان، مان هتان نڪران يا نه نڪران، توکي ڪهڙي تڪليف آهي؟ جڏهن تون هتان نڪرندينء نه، پوء ئي مان سک جو ساهه کڻندس. تنهنجو سک ته قدرت واري برباد ڪيو آهي، مون ناهي ڪيو. مون کي صرف تون اهو ٻڌاء، هي گهر ڇڏيندينء يا نه؟ اڪبر خان ته توکي اڄ جو اڄ چوندو. هي گهر منهنجو آهي. مان اوسيتائين هن گهر مان نه نڪرندس، جيسيتائين مون کي اڪبر نه ٿو چئي. اهو ضد تون مون سان ٿي ڪرين، زليخا سان؟ تون اڪبر جي ڪيتري به دادلي ڇو نه هجين، پر تنهنجي ڪري اڪبر مون کي ڪڏهن به هتان وڃڻ لاء نه چوندو. ڀلي تون زور لائي ڏس، ڪنهن روڪيو آهي توکي؟ بانو بيگم، اها ته توکي جلدي خبر پئجي ويندي ته هن گهر مان مان ٿي نڪران يا تون. وڏي آئي آ مون کي هن گهر مان ڪڍڻ واري. ها؟ گهر کي تالو ڏنو پيو آ. ڪير آهي ئي ڪونه آواز ڏنا. پر هن نڀاڳا ويا ڪاڏي گهر کي تالو هڻي. اهي نڀاڳا اتي ئي آهن. تون حڪم ڪر ڇا ڳالهه آهي؟ ها ادا جاڙا، منهنجو به جادو ۾ ڪم هو، تڏهن آئي هيس. ڪٿي آ اها؟ جادو پنهنجي مٺو پٽ سان گڏجي ڦر ڪري اها ٿي وڃي شهر. ڀلا اهو تو وري گهر کي تالو هڻي ڇڏيو آ، ڇو؟ سياڻي سياڻي مان صحيح ٿو چوانء ته اهو تالو جيڪو اهو گپ جو ڏيڏر آ نه نواب انهي تالو هڻايو آ ۽ مون سان اهو سڄو مسئلو انهي ملوڪ ڪيو آ. پر ملوڪ ته چيو ته انهي نواب سان مسئلو جاڙي ڪيو آ. سياڻي اهو ملوڪ آهي ڪٿي؟ اهو ته نڀاڳو منهنجي گهر رهيل آ. ته پوء هاڻي هيئن ٿا ڪيون ته ٻه ٽي ڏينهن هلي ٿو توهان جي گهر ۾ رهان، جيستائين منهنجي هن گهر جو مسئلو حل ٿئي. ادا جاڙا منهنجي گهر ۾ پهرين پيا ٿا ڏتڙيل ٻار پلجن، جنهن ۾ انڌا، منڊا، ٽنڊا سڀ ويٺا آهن. توکي وري مان ڪٿي رکندس؟ ادا جاڙا هڪڙي ڳالهه ته ٻڌ، جڏهن توکي پنهنجي سڳي ڀيڻ ئي نٿي گهر ۾ رهڻ ڏي ها ته مون تنهنجو ڇا ٺيڪو کنيو آ ڇا؟ يا مون کي لاچار پيو آ جو مان ويهي توکي پاليان؟ وڃي ڪو ٻيو در ڏس. ادي جيڪڏهن مون کي رهڻ ڏئين ها ته پوء توکي منٿ ٿوري ڪيان ها. تون وڃي ڪو ٻيو در تاڙ، اتي وڃي مر، منهنجي جان ڇڏ. هل ڙي زمانا، تنهنجا رنگ. يار اڄڪلهه جي ماڻهن جي دل مان رحم جو لفظ ئي نڪري ويو. جيستائين انهن ماڻهن جو ڍينگو ڍيري نه ٿيندو نه تيستائين نه سڌرندا. اڙي نڀاڳ، معتبر لڳو کٽن تي ويٺو آهين. اڃا تائين اوطاق جي صفائي نه ڪئي اٿئي؟ ها؟ اوطاق جي صفائي ڪري ڇڏي آهي، نظر ڪونه ٿي اچئي ڇا؟ هل هاڻي، مال جو گاهه ڪر، هل. مان ڪو توهان جو نوڪر ٿورئي آهيان. جهل ٻڪري ڌنارن جا ڌڪ، لکين رپيا اسان جا حرام جا، جيڪي توهان کائي ويا. جيسين تائين اسان کي اسان جا پئسا نه ملندا نه، هتي تون لوڙيندين. صرف پئسا نه، ان سان گڏ دادلي به گهرجي. ادي کي ته دلبر وارا اغوا ڪري ويا آهن. اڙي اهو سڄو پڻهين جو ڊرامو رچايل آهي. هن کي ڪنهن به اغوا ناهي ڪيو. هن کي پڻهين وڃي ڪٿي لڪائي آيو آهي. جيستائين تنهنجو اهو پڻهين دادلي کي واپس نه وٺي ايندو نه، جو خيال ۾ به نه سوچجانء ته مان هٿ نه ڪڍنداسئي. جيڪڏهن بابا ادي کي سڄو سال نه وٺي اچي ته پوء؟ چئبو ته تون پنهنجي پيء کي ايڏو پيارو آن، جو توکي ڇڏائڻ جو هن کي ڪو به. فڪر ئي ڪونهي ڪو. مان بابا جو سڪيلڌو پٽ آهيان. سڪيلڌو پٽ آهين ته پوء سڪيلڌا توکي بابا ڇڏائڻ لاء ضرور هت ايندو. پيار ڪري ٿو ڪوئي ڪنهن سان. هڪڙو الله جو ٻيو تنهنجو سهارو، هڪ تون ئي آهين مون کي سڄڻ پيارو. هڪڙو الله جو ٻيو تنهنجو سهارو، هڪڙو الله جو ٻيو تنهنجو سهارو، هڪ تون ئي آهين او مون کي سڄڻ پيارو، هڪ تون ئي آهين او مون کي سڄڻ پيارو. سمجهان ٿي ته خيالن خيالن ۾ وريام سان ملين ٿي. هم، تون صحيح ٿي سمجهين. ڇا ڪيان، وريام جون يادون ته منهنجي جان ئي نٿيون ڇڏين. پوء گهرام کان طلاق وٺي پنهنجي زندگي وريام سان گذار. پوء تون ڪر نه، تون ڪجهه اهڙو ڪر جو گهرام پاڻ ئي مون کي طلاق ڏئي ڇڏي. جيڪڏهن گهرام منهنجي چوڻ ۾ هجي ها ته توسان شادي ڪرڻ نه ڏيانس ها. دعا، جيڪڏهن تون منهنجو ساٿ ڏين نه ته منهنجي گهرام مان جان ڇٽي پوندي. ۽ ها تنهنجي وري مون مان. تو مان جان ڇڏرائڻ لاء زهر پيئڻ به پسند ڪندس. ٻڌاء ڇا ڪرڻو آ؟ تون ڪجهه اهڙو ڪر، جيڪو تون ڪندي به آهين. گهرام جا ڪن ڀريندي رهه، ڀريندي رهه، جيئن هو تنگ ٿي مون مان پاڻ ئي هٿ ڪڍي ۽ مون کي طلاق ڏيئي ڇڏي. ادا، ڀلائي ته تڏهن ٿيندي. ٻئي ٻن يتيمن کي پيا پاليون. اسان ۾ ايتري سگهه ناهي جو ٽئين يتيم کي به پاليون. ادا ڪوڙل، توهان وٽ مان ڪو هتي واٽ الله جا ٽڪر کائڻ ڪونه آيو آهيان. توهان يار پريشان نه ٿيو. خبر اٿو مان ڇا ڪندس؟ کائيندس پيئندس ٻاهر، بس رڳو رات جا ٻه ٽي پهر اچي هتي سمهندس. ادا جڙا ڀلي رهين ته اچي ڀلي رهه. اسان وٽ رليون وغيره ڪونهن ڪي جيڪو توکي ڏينداسين ته تون پاء. ۽ هي جيڪو ڪوڙو آ نه اهو هيٺو تڏو وڇائيندو آ ۽ مٿان ٻوري وجهي سمهندو آ. ها ها ٺيڪ آ اهو تڏو ٻوري به هلي ويندي. ان ڪري ته توکي چئون پيا هت تو لاء ڪا به جاء ڪونهي. جتان جي بلا آهين اتي وڃي مر. رڳو وڏو نڀاڳو ئي ويو. ڀلا جيڪڏهن ٻه ٽي ڏينهن هتي توهان وٽ رهان ته ها لهي وڃو ها ڇا؟ هاڻي ته اسان وٽ نه تڏو آ نه وري ڪا ٻوري آ جو توکي ڏينداسين. اسان پاڻ هيٺو ٽوهو وجهي سمهندا آهيون. ها اهڙي ڪا ڳالهه ئي ڪانهي. اهو تڏو ٻوري به هلي ويندي. هاڻي تون اچي وري اسان کي پنهنجي گهر ۾ ٿو داٻا ڏين ها؟ نڪر، نڪر مال سان وڃ پنهنجي ڪاڏي جاڏي وڻئي تاڏي وڃ. ڀائي صاحب ٽري ۾ وجهي مون کي باهه ڏيندؤ ڇا؟ نڀاڳو مان ناهيان، تون ئي، مون کي ته پنهنجو گهر آ، ڌڪن لامن ۾ ته تون ئي. اڙي هاڻي بس بس، وڏو ٺاهوڪو ٿي ويو آهين، ڪيائين نه ڊينگو ئي ڍيري. بلي جاڙا تنهنجي هاڻي ايتري لئي جو اسان کي ئي گهر ۾ اچي ٿو داٻا ڏين، ها نڪر چوانء ٿي نڪر. نڪر، ڪيائين نه ڳوٺ ۾ وري خوار، اهڙو بڇڙو ڪنديسين نه جو خبر ئي ڪانه پوندئي. هل، ڀڃ هي. آئي ته ڏسئين هوش ۾ ئي ڪانهي. سلطان وارن جو ڇا ٿيو؟ مون ٻڌو آ ته گلوء جي شاديء لاء 50 لک رپيا ڀريا اٿئون. نه بابا، 50 لک! سلطان وارا ڪو ايترا چريا آهن ڇا؟ ڀريا هوندائون، ڇو ته نظام وڏو واڳون آ. خود ڳالهه ته ٻڌ، تون ان واڳون وٽ اسان کي پيو ڦاسائين. ڦاٿي ته ڪونه نه، توهان جي ته وڏي ڀلائي ٿي وئي. ادا، ڀلائي ته تڏهن ٿيندي نه، جڏهن ڪاٿي ادا وريام جو رشتو ٿئي ۽ هو شادي ڪري. ڀاڄائي، منهنجي شادي سدوري سان ئي ٿيندي. مون وارو پٽ وري وتي ٿو ٻٻرن کان ٻير گهرندو. سدوري مون کي ملندي، مون کي ملندي. آسرو اٿس تڏهن ته چوندو ٿو وتي. ڇوري هن کي بيوقوف بڻايون ٿي وتي. بابا سدوري جو ڪو به ڏوهه ناهي، نه ئي وري هو مون کي بيوقوف بڻائي ٿي. سدوري ته مجبور آ پنهنجن ڀائرن جي هٿان. جيڪڏهن نه سدوري ڀائرن کي پوتي ميڙ وجهي ها يا هنن جي جهوليء ۾ ڀلو سائين رکي ها ته اڄ هوء ايترا سور نه ڏسي ها. تڏهن ته چوان ٿو اها ڇوري منهنجي پٽ کي استعمال ڪندي ٿي وتي ۽ هن کي ڳالهه ڪا سمجهه ۾ ئي ڪونه ٿي اچي. هي. سدوري مري ته سگهي ٿي پر مون کي استعمال مون کي استعمال نه ٿي ڪري سگهي. هوء ايتري ته مجبور آ جنهن جو توهان اندازو به نه ٿا لڳائي سگهو. ان ڏينهن گلو واري سهري کي مون هوٽل تي ڏٺو. مان توهان ڏي فون ڪيان ها پر هو مون کي ڏسي نڪري ويو. توکي پڪ آهي ته اهو نظام ئي هيو؟ 16 آنا پڪ آهي. چل ٻڪري ڌنارن جا ڌڪ. شمو، پادر هڻي اتي ئي ويهارينسان نه. اجايو تماشو ڪري ها، ماڻهو گڏجن ها، ان لاء ان کي مون هٿ نه وڌو. ان جو مقصد ته نظام دلبر وارن وٽ ناهي. ڇوري کي به پاڻ وٽ لڪايو هوندئين، اها به دلبر وارن وٽ ڪونهي. شمو، مون جو توکي چيو ته ان جو پيڇو ڪجان، پوء تون ان جي پويان ڇو نه وئين؟ مون مٿان ان جو شڪ ٿي پيو سلطان. توکي ان جي پويان وڃڻو هو. گهٽ ۾ گهٽ اسان کي اها ته خبر پوي ها ته شهر ٿو وڃي يا ٻئي پاسي. ادا، اهو اتي ئي ڌڪا کائيندو هوندو. ٻه ٽي ڏينهن هن کي ڳولهي اتي ئي پادر هڻنداسين. پوء هاڻي هتي ڇا ٿا ڪيو؟ وڃو ان جي جاچ ڪيو. ادا، اڄ کان پوء اهو ئي ڪم ٿا ڪيون. جيستائين اهو نڀاڳو هٿ نه ايندو نه، پيڇو ڪونه ڇڏينداسينس. بابا، سڀاڻي مون کي ڪورٽ ۾ وٺي ويندا. بابا، مون توکي جيئن سمجهايو آهي نه، ائين ئي بيان ڏجان. بابا، مان ته اهو ئي بيان ڏيندس، پر تون ته اتي پهچي ويندين نه. ها مان، تون ڪو به خوف نه ڪر. مان سڀاڻي توهان کان پهريون ئي اڳ ۾ ڪورٽ جي ڪا ڪنڊ وٺي ويهي رهندس. پوء جيڏي مهل توکي پوليس وٺي ويندي نه، مان به اتي پهچي ويندس. بس پوء توکي پوليس وارا منهنجي حوالي ڪندا. بابا، پوء دلبر وارا اتي ڪو گوڙ ته نه ڪندا نه؟ امان، پوليس جي هوندي هو اسان جو ڪجهه به بگاڙي نه ٿا سگهن پيا. الائي ڇو بابا، مون کي خوف ٿو ٿئي. چري آن ڇا؟ جيڪڏهن تو غلط بيان ڏنو نه ته پوء مسئلو ٿي ويندو. پر جيڪڏهن تو صحيح بيان ڏنو نه ته پوليس دلبر وارن کي ٻڌي ويندي ۽ پوء تون ۽ اسان اتان مزي سان نڪري اينداسين. ٺيڪ آهي بابا، بس توهان سڀاڻي جلدي ڪورٽ پهچي وڃجو. منهنجو تون الڪو نه ڪر امان، نه ڪر منهنجو الڪو. هلو هلو. امان ڪنهن سان پئي ڳالهائين؟ ڪنهن سان نه چاچا، بس ائين ئي ادا جو نمبر پئي ملايان، موبائل بند هو. تون پريشان نه ٿي امان، خدا ڪندو تنهنجو ڀاء ۽ تنهنجو پيء خيرن سان هوندا. ادي، ادي مان تو وٽ اهو عرض کڻي آيو آهيان ته مان توهان وٽ ٻه ٽي ڏينهن هن گهر ۾ رهندس، اهو هن جي لاء ته جيستائين مون کي اڪبر خان منهنجي جڳهه جو قبضو نه ٿو ڇڏائي. ادا، مان اڳ ۾ ئي هتي سورن ۾ آهيان ته توکي هتي ڪيئن رهائيندس؟ بانو بيگم ۽ سورن ۾؟ ادي مون کي دل سان دعا ئي ڪانه ٿي لڳي، اهو کوڙو ئي نه ٿو لڳي. اڪبر جي جيڪا نئين ڪنوار آئي آهي نه، ان منهنجي لاء وڏا مسئلا پيدا ڪري ڇڏيا آهن. ادي جيڪڏهن اها واقعي ڳالهه آهي نه ته پوء مون کي هتي رهڻ جي اجازت ڏيو. انهي مائيء کي ته مان اهڙا ٽانڊا ڏيندس، زمين ٽرامون ڪري ڇڏيندوسانس، هتي رهڻ ته ڇا پر هتان اڏامڻ جي ڪوشش ڪندي. اهو وري ڇا ٿي پئي سوچين؟ ادي جيڪڏهن تون اجازت ڏيندينء نه ته مان هن گهر جي ڪنهن ڪنڊ ۾ ڪريو پيو هوندس. چپن تي پٽي هڻي ڇڏيندس. خدا جو قسم مان ڪنهن سان ڳالهائيندس ئي ڪونه. ٺيڪ آهي ادا، جيسيتائين تنهنجو گهر خالي ٿئي، تون ڀلي هتي رهه. ۽ ها ادي اها ٻي ڳالهه چوڻ وسري وئي ته مهرباني ڪري اڪبر خان کي منهنجي پارت ڪرائي ته اهو جيڪو نواب آهي نه ڪڏهن بوسڪيء جو پٽڪو ٿو پائي ڪڏهن ڪارو پٽڪو ٿو پائي ٻه ٽي کلا هڻيس ٻوٿ وارا ۽ مون کي منهنجو گهر خالي ڪرائي ڏي. اڪبر کي مان ڪجهه نه چوندس ڇو ته ان سان هاڻي مان نه ڳالهائيندي آهيان. ادي ان اڪبر خان کي جيڪڏهن مان تڪي ڪري ڏيکاريان ته پوء؟ پر جيڪڏهن تنهنجي اجازت هجي ته. ادا، توکي جيئن سمجهه ۾ اچي تون ڪر، مان توکي نه روڪيندس. ادا، تو پنهنجي ٻنهين ماين کي ڍر ڏني آهي. ڇوري هوش ۾ ئي ناهي. تون جيستائين انهن تي پادر نه کڻندين. ادي گهڻو ئي چوان ٿو، جيڪڏهن نه ٿيون سڌرن ته ڀلا مان ڇا ڪيان؟ چئو ته سڌيون بندوقون هڻان. سڄي ڳوٺ ۾ اسين خوار ٿي ويا آهيون. جيڪڏهن تنهنجا اهي حال رهيا نه ته اسين ڪٿي منهن کڻي هلڻ جي لائق نه رهنداسين. واه چاچي واه، اڃا گورام جا ڪن ڀرڻ کان ڪانه ٿي مڙين نه. گهڻو نه ڳالهاء مان ٿو چوانء، ڪن منهنجا ڪونه ٿي ڀري. جيڪو ڪجهه چوي ٿي سچ ٿي چوي، توهان جا پرڪار. اهو الزام مون مٿان نه ڏي، سدوري کي سنڀال. جڏهن ڏينهن تپي ٿو، سڀ ڪو گهر وڃي آرام ٿو ڪري، پوء ٿي هي نڪري. ٻڌاء ته مون کي، ڪاڏي ٿي وڃين؟ اها مون کي ڪهڙي خبر، منهنجو پيڇو ته نٿي ڪيان نه. الائي وريام ڏي ٿي وڃي، الائي پنهنجي ڀائرن جي گهر ٿي وڃي. ادي ڳالهه ته ٻڌ، توکي مون گهڻا دفعا چيو آهي ته ان کي ٻاهر نڪرڻ نه ڏي. ادا، منجهند جو مان وڃي ڪري آرام ڪيان ٿي، هاڻي پويان نڪري ٿي وڃي ته مان ڇا ڪيان؟ هاڻي توهان ان جي جاچ ڪجو. جيئن ئي هوء گهر کان نڪري، ان وقت ئي توهان مون ڏي فون ڪجو. اهو ڪم تون مون تي ڇڏ. گهرون جيئن نڪرندي مان توکي ڪال ڪري ٻڌائي ڇڏندس. اڙي هي ڇورو ڀڳو ٿو وڃي، وٺوس.